سلام طعنا هبلنا فتوات بيتسب جيز تي في علتاو زينا حزنا لكم قريبنا لنا نيشانالنا حدشت زخونكم سابسكرايب نمدباتنا دما شيرون لايكن بمقبار بيتسب كتكونوا بخبرنا عدم فلما قندنا تبتات زينا زعلت أبا زوبا معراب تقراي حدوش واتهدراو سقوم تستجمر كوينو صلاتي بينتوتات النافرسو مهدام جميروم بيت مخر تقراي حدوش وسانة أما حلاليفوم أوديد بلتسقنا كوينات مستولعان رايا فاليوم زقزقو وررت ملشاتات مدلو أفليتوم ناي مجرشا ملخت مرح تسراو تقراي قنبار رايا زبلون ناباخم كنبلينام ناي قدوس باتريك أبونا ماتياس متنقطان سقومتن انتاي مسل زبلون بزرزر كنقلت لكم هناك ساب موداتا مدبنا مسانا خصون حب خبرن دا عدمنا حزي نابزرزروه نحلف أبا الزوبا معراب تقراي حدوش واتادراو سقومت استجمر خوينو صلاتي بينتوتات النافرسو مهدام جميروم صقعتنيا قجلا اسملاش كوميته أبا الزوبا معراب تقراي فولي منقصقاسي قبر كمزلو منشتاتنا حبيروم زناي تفات قجلا كاب كلن ورداتات استوصات بوليس زبعتك كذا مسسراوش بلصقنا صمدون مفتار ناي تشعت معلت سلطناي وهاب كمزلو يتغليص زلو ازي ابعخر زوهاب زلو سلطنا صمدو طمور حيلكن مسرتينا نزي ترف كوينات تدالو نابلو صعوق زخونا وتهدرون بوليتيكاون سلطناي وهاب كمزلو امونات منشتات كابت خبابي غليصوم اللهم بزحفت سلطنا زساتف زل عطوق كبابي كل تشحن حموش تمئتن سبعا كم زخونون وسيخوم حبيروم بوغانتهم سلطنتي نتمدب بونا كم زي تقبل وزقلت زلو خوينو ممارستات وني إلشو كم زلو تحبيروم بتوسخون الزناي طفعت قجلة دلدل مفراس كم حد علامة غيرو ينكساقس كم زلو تحبيروم علام ون ويانا بخل أنفت كي تأتو بوتا مصباب زبل كوينو زاقيد بأنفت قراريت ددبيت زلو دلدل كم استقورسن قل صلاتي كابت خباب خمز رحقون تقليس الله كسيلو شرارو ما يتمن كم ون حمراء ومحاجر زلو دلدل ون كفرس كم مدب تتحيز زلو ناي طفعت مدب كم زخونا تقليسو بمقصال بيت مخر تقراي حدوش وسانا محلاليفو مبل شرشاي زبن شابعي سروع عقباء بيت مخر تقراي أبستفلالي هصوصاتن استراتيجيكاويان قدات بمزتاي حزب تقراي أبزمت وان زم حدرلون زمرحلون نصور أنفت كم زقمت أقليسو ات بيت مخري أبتزكايدو زلو زتها نتحز زلو حسرة زناب أبقمت بمئتاو أب حصير وان تزريهم كباس وحزقو لزرعتي بقلطف ككفافلو مقبار أبزفر حرشا كم فلي تقرة تنبير الله بتوسخي أب مداي معدن بحقاو منقد زوهاب زلو فقاد انفستمنت بزبالت ساكت أناخرن كقوزعصرن زوسنن تتكون مثل زفر ماين إنرجين تتحيزو دم استجمرو بروجكتات أب حصير أوان كزازومو بتخورات كسر حيلو أب مداي دنن حلوة تفترون زملكات قدم خوينات تجميرو زنبرت انكورات سرارحات أناخير كان بنور بمملاس دن زبرسه هيوت كمزت في أي حساب زبل نبارن تريرن السرارحة بزبالت ساكت أناخر كمزلو أنفتق ميتيو أب موداتا أب لمعات كتمان كونستراكشنين زرائيو زلو قعزينا وكايداتاتن بمسارات بزقرم عقباب سرحة تخسالت وزقبر وزئيتا والسرارحة مقماتو أكال نايت حدوش تلم مخوانو أنسير الله قريب نزل ركيب بجت عمد 2010 عمد مرت مزقرو ممحيشي تكنيكاوي قام محاريان تقرنيان قالات معراريهم 65 بليون 396 مليون 756 شحن 634 بجت كوين خصدقلنا وصانا حسابنا نقرب وديد بلصقنا كوينات مستولع نرايا فاليوم زقزقو وررت ملشاتات مدلاو أفليط اللهم حزب تقراي مليو كيت فأسرت سلطانون عدم من محدارون زتصنع زي مسلو سرعت بلصقنا نحزب تقراي بصفيحون باستراتيجي نمدخام زألمو نايطفات مدبو أتناخيرو يقصل اللهم التسرعات حيل حزب تقراي نمسبارن مصا عدلو نمصلماتن يحجزن يوزبلو سلتي بخبابيو زبعي زبل شمن حبه الاف تقلبت ملشاتات ناي مودبن معتقن سرحت بصفحات اندا كايد يركب كبلو تعذبت يገልጹ اب زحلف اوان اب معراب تقراي زوافرم امونات واردياتات اوديد بلصقنا انصار حزب تقراي اب لعل زفصمو متقعتن كم عبي تاريخاو عوت زقطر زلو تسرعات حز دما اتناي عندرا انفتو بغلصي ناب دبوب تقراي ازيرو يركب لك خمت نورار كل تشحن 13 عام تمرت سعيبهم ناب معراب تقراي بحيل تسفحفح واردياتات
ሕዝውን ብተመሳሳሊ መንገዲ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ንዝሓስቦ ዘሎ ሓድሽ ወራር እንተቐኒዕዎ ተኸቲሎም ህዝብን መሬትን ራያ ትግራይ ንምውራር ዘዳልዎም ዘብዕ ራያ ኢሉ ሰየሞም ተስፋሕፋሕቲ ምልሻታት ንመበል ሳልሳይ ዙር ኣመሪቑሎም ዝብእስያ ኣብ ዘይፈልጥዎ ዓዲ ኸይዱ ቆርቦተን ጽፍሎ ይበለ ከም ዝበሃል ካብ ኩናት ዕንወትን ደም መፍሳስን ወጻኢ ህልውንኡ ክረጋገጽ ዝኽእል ዘይመስሎ ጠስጣት ስርዓት ብልጽግና ብድሕሪት ንትግራይን ህዝባን ንምብትታን ኣእላፍ ተቐለብቲ ምልሻታት ኣብ ምውዳብን ምዕጣቕን ተጸሚዱ ውዒሉ እንደሓደረ ብቕድሚት ድማ ሐዋርያ ሰላም መሲሉ ንምርኣይን ንማሕበረሰብ ዓለም ንምድንጋርን ዘይኹዕቶ ጉድጓድ የለን። ይኹን እምበር እዚ በዓል መንታ መልሓሳ ኣካይድኡ ብዘይካ ውሕዳት ረብሖኦም ዘሳድዱ ተቐለብቲ ንማሕበረሰብ ዓለም ከይተረፈ ብግልፂ ስለ ዝተረድኦ ካብ ውሽጡ ተፊእዎ ይርከብ። ህዝቢ ትግራይ እውን ነዚ ዓይንኻ ተዓመት እሞ ክዕሾ ከዓይነቱ ኣጉል ናይ ተንኮላ ኣካይዳ ብንግሁ ዝተረድኦን ዝነቕሐሉን ብምዃኑ ንኸምዚኦም ዝበሉ ውዳበታትን ወራራትን ብጽንዓትን ብስሙር ሓይልን ከም ዘኽሽፎም ዘጠራጥር ኣይኮነን ክብሉ ተንተንቲ ፖለቲካ ይገልጹ። ብምቕጻል ንዓናጽኒቶም ኣብ መቃብርና ክዕንድሩ ንዝብህጉ ሓይልታት ጽንተት ቀቢርና ህላወና ንምውሓስ ኩሎም ዓቕምታት መኸተ ምጥንኻር ከም ዘድሊ ኣዛዚ ግንባር ደቡብ ጀነራል ዮሐንስ ወልደ ጊዮርጊስ ወይ መዲድ ገሊጹ። ኣዛዚ ግንባር ደቡብ ጀነራል ዮሐንስ ወልደ ጊዮርጊስ መዲድ ነዚ ዝገለጸ ኣብ መዛዘም መድረኽ ዘበትን ብሄራዊ ብርሰት ዞባ ደቡብ ትግራይ ተረኺቡ ኣብ ዘስምዖ ዘረባ እዩ። ኣብ ዞባ ደቡብ ትግራይ ንቕንያቱ ዝተፈላለዩ ክፋላት ሕብረተሰብ ዝተሳተፍሉ መድረኽ ዘበትን ብሄራዊ ብርሰት እናተኻየደ ምቕናዩ ዝዝከር ኮይኑ ለምውን ኣመራርሓ ዞባ ወረዳን ጣብያን ከምኡውን ኣመራርሓን ኣባላትን ሰራዊትን ካልኦት ምልከቶም ኣካላት ኣብ ዝተሳተፍሉ ኣብ ከተማ ኣላማጣ መዛዘም መድረኽ ተኻይዱሎም። ኣመሓዳሪ ወረዳ ራያ ኣላማጣ ኣይተ ዳንኤል ተኣምራትን ከንቲባ ምምሕዳር ከተማ ኣላማጣ ኣይተ ሞጎስ ሽፈራውን እዚ መድረኽ ንዓመታት ህላወናን መሰል ዓርሲ ውሳነናን ንምርግጋጽ ዘካየድናዮ ቃልሲ ኣብ ሽቱኡ ንምብጻሕ ብቑዕ ምድላው እንገብረሉ ወሳኒ መድረኽ ኢሎም። ኣብቲ እዋን ዝተረኽበ ኣዛዝ ግንባር ደቡብ ጀነራል ዮሐንስ ወልደ ጊዮርጊስ ድማ ንዓና ኣጽኒቶም ኣብ መቃብርና ምልካው ስርዓት ክሃንጹ ንዝብህጉ ሓይልታት ጽንተት እናመከትና መጺና ኢና ኣብ ናይ መወዳእታ ምዕራፍ ድማ በጺሕና ኣለና ኢሎም። ጸላእትና መሊኦም ከየጽነቱና ዘይምለሱ ንምዃኖም ተፈጥራዊ ባህርያቶምን ሕሉፍ ተግባራቶምን ምስክር እዩ ዝበለ ጀነራል ዮሐንስ ነዚኦም ቀቢርና ህላወና ክነውሕስ ድማ ኣብ ግንባርን ደጀንን ሰሚርና ክንቃለስ ይግባእ ክብል ተዛሪቡ። ዋና ኣመሓዳሪ ዞባ ደቡብ ትግራይ ኣይተ ዝናቡ ገብረ መድህን ድማ ሃለዋትና ንምውሓስን መሰል ዓርሲ ውሳነና ንምርግጋጽን ተቓሊስካ ካብ ምዕዋት ወጻኢ መማረፂ ዘይብልና ምዃኑ ተገንዚብና ዓቕምታት መኸተና ኣጠናኺርና ቃልስና ክንሕይል ይግባእ ክብሉ ተዛሪቦም። ከም ህዝቢ ከጥፍኡና ተሃንዲዶም ይመፁ ንዘለዉ ሓይልታት ጽንተት መኪትና ህላወና ንምውሓስ ሓድነትና ስጢምና ዝጀመርናዮ ዝተዋደደ ህዝባዊ ቃልሲ ኣጠናኺርና ክንቅጽለሉ ኢና ዝበሉ ድማ ተሳተፍቲ እቲ መድረኽ እዮም። ብምቕጻል ናይ ቅዱስ ፓትርያርክ ኣቡነ ማትያስ መጠንቅቕታን ስጉምትን እንታይ ይመስል ዝብል ክንዝርዝረልኩም ኢና። ብዛዕባ ኣብ ገዳም ደቡብ ወሎ ዝተፈጸመ መጥቃዕቲ ኣመልኪቶም ፓትርያርክ ቅዱስ ኣቡነ ማትያስ መግለጺ ኣውፅኦም ተሓተቱ ድማ ናብ ፍትሒ ክቐርቡ ጻውዒት ኣቕሪቦም እዮም። ብፁዕ ወቅዱስ ኣቡነ ማትያስ ቀዳማዊ ፓትርያርክ ርእሰ ሊቃነ ጳጳሳት ዘኢትዮጵያ ሊቀ ጳጳስ ኣክሱም ወጨጌ ዘመንበረ ተክለ ሃይማኖት ኣብ ደቡብ ወሎ ሃገረ ስብከት ኣብ ወረዳ ቦረና ኣብ ዝርከብ ጊዮን ኣባይ ገዳም ኣቄስጥስ ቅድስት ኣርሴማ ኣቡነ ኣረጋውን ቅዱስ ቂርቆስን ኣብ ናይ ኣቦታትን ኣዴታትን አንድነት ገዳም ብዕለት 15 ሓምለ 2018 ዓመተ ምህረት ኣብ ዝተፈጸመ መጥቃዕ ተመልኪቶም መግለጺ ኣውፅኦም ኣለዉ። ኣብ መግለጺኦም ብሰንኪቱ መጥቃዕቲ ናይ መናንያን መነኮሳት ህይወት ብግፍዒ ከም ዝጠፍአ ብርኬት ዝበሉ ገዳማውያን ከም ዝቆሰሉን ኣብ ልዕሊ እቲ ገዳምን ንዋየተ ቅዱሳትን ዕንወት ከም ዝበጽሕን ካብቲ ሃገረ ስብከት ብዝወፀ መግለጺ ዓብዪ ሓዘን ከም ዝተሰምዖም ገሊጾም እዮም። ብተመሳሳሊ ኣብቲ ዕለት ኣብ ሃድያን ስልጤን ሃገረ ስብከታት ናይ ኣምልኾ ቦታ ብሓይሊ ምፍራሱን ኣብ ልዕሊ ምእመናን መጥቃዕቲ ምብጽሑን ብምግላጽ እቲ ተግባር ዝሕዝንን ብፍጹም ተቐባልነት ዘይብሉን ዝተወገዘ ተግባር ምዃኑ ኣመልኪቶም እዮም። እቶም ፓትርያርክ ከም ዝበልዎ ናይ ጸሎት ትምህርቲ ሰላምን መንፈሳዊ እሴት ማእኸል ዝኾኑ ገዳማት ምሕላው ናይ ሓደ ሃይማኖት ጉዳይ ጥራሕ ዘይኮነስ ናይ ወዲሰብ ክብሪ ልዕልና ሕግን ሰላም ሃገርን ናይ ምሕላው ሓላፍነት ዘለዎም ኣብ በቢደረጅኡ ዝርከቡ ኣካላት መንግስትን ኣኽበርቲ ሕግን እውን ዝምልከቶም ጉዳይ ምዃኑ ኣገንዚቦም እዮም። ነቲ ኣሰቃቂ መጥቃዕቲ ዝፈጸሙ ተሓተቲ ናብ ፍትሒ ክቐርቡ ናይ ካልኦት ገዳማትን ኣድባራትን ድሕንነት ክሕልውን ንዝተጎድኡ ድማ ዝግብኦም ደገፍ ክግበረሎም ድማ ጻውዒት ኣቕሪቦም እዮም። ኣብ መወዳእታ ህዝበ ክርስቲያንን መላእ ኢትዮጵያውያንን ምስቶም ግዳይት መጥቃዕቲ ዝኾኑ ወገናት ብመንፈሳውን ሰብኣውን ደገፍ ኣብ ጎኖም ደው ክብሉ ኣተሓሳሲቦም ንዝተበደሉ ፍትሒ ንዝቆሰሉ ፈውሲ ብግፍዒ ህይወቶም ንዝተነጥቁ ድማ ዕረፍቲ ነፍሲ ንቤተ ክርስቲያንን ሃገርን ድማ ፍጹም ሰላም ክወርድ ናይ ኣቦ መልእኽቶም ኣመሓላሊፎም እዮም። ክቡራት ተኸታተልቲ መደብ ዜና ግእዝ ቲቪ ንሎም ዘዳሉ ናይ ዕለታዊ ዜናታት ኣብ ዝነብቅዕ ኣብ ዝቕጽል ብካልእ ርእሰ ጉዳይ ክሳብ ንራኸብ
ሰላም ግእዝ ቲቪ ልሳን ህዝቢ